بخلتش حنا 4 عامة مرات شعت مئتين سلسان تمهارو حيز ممهار مستمهار تجمرة يونيفرسيتي عديقرات أبتم زحلفوا 14 عامتات أو 10 زور لعل 27 شح تمهارو بزتفلالي موياتات أمهيرو أمريقويو እቲ ዩኒቨርሲቲ حزون باستفلالي عودتات مرتي بمدبنيا بمشتاون كرمتاون كمهروم تصنحه 181 دق انستيو زركبኦም 524 تمهارو بقدماين كالعين ديغري نمبل 13 زور امريقو كابتم 524 تمرقت تمهارو 62 تمهارو بخالعي ديغري زمرقن تخون اتم 462 تمرقت دما بقدماي ديغري استمرقوا يوم يونيفرسيتي عديقرات ابز حلف عامتات بفلطتن كئلتن زسلطنو تمهارو امريقو يزبلو بريزيدنت يونيفرسيتي عديقرات دكتور ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል ኮይንግና ጥሬ ትምርትን ምርግጋጽ ተከታታሊ ጻሪ ይሐትት ይሎም እንደሚታወቀው የከፍተኛ ትምህርት ተደራሽን በማድረግ ረገድ ባለፉት ጥቂት 10 ዓመታት በጣም ውጤታማ ስራ የተሰራ ቢሆንም ጥራቱ ላይ መበጠበቅ በኩል ግን ገና ብዙ ይቀራል። ለዚህም ሁሉም በዘርፉ የተሰማራ ህብረተሰብ ክፍል ከፍተኛ ርብርብ ማድረግ ይጠበቅበታል። كم زفلت مفراي تمهارو لعلو تكالات تمرتي أبز حلفو حيدت 10 عامتات بتعمي وصيتاو سراحتكوا انت تسرحم أبز ريتو جنا بزوح يترفيم نزد ما كله أبز عود استوافر زل على تعري كجبر اللوم تمهارو نزي فتاني خونتات تساجرهم كابزي يونيفرسيتي تسبيس جبر لهم وصيت بممتع بهاجرا وصيت فتنا محلف وصيت أمتيهم نزي موقعهم دقيمة نقعد سبلكم كولي دليم أبتي توافروا عود سراح لعل جدا كتبركتو مسحادرا يتحسسون بسنك خوينات تግራይ ዝበጽሐኩም ፈተናታት ሰጊርኩም ናብ ዝምጽሕኩም እንኳዕ ደስ በለኩም ዝወል ድማ ሓላፍ ቢሮ ትምህርቲ ትግራይ አባል ቦርድ ዩኒቨርሲቲ ዓዲግራትን ዶክተር ኪሮስ ቁዕሽ ኣብዚ ናይ ውድድር ዘመን ኮይንኩም ካብ ዝወጽኹም ብዝተዓጻጸፈ ኩነት ህዝብኩም ከም ትኽሕሱ እምነተ ኢሎም በትስተዓወጀን ዝተፈጸመን ጆኖሳይዳዊ ኩናት ምኽንያት ካብ ግዜ ትምህርትኩም ዝተዓጓጎለኩም ብዕሽልነት ዕድሜኩም እቲ ጆኖሳይዳዊ ኩናት ዘወለዶም ኩለንተናውን ኩለመዳያውን ቀውስታት ተጻዊርኩም ሓሊፍኩም ብዝተፈላለየ መንገዲ ኣካል ተመኸተኹምኩም ብዙሕ ዋጋ ዝኸፈልኩም ውጻእ መዓት ብምዃንኩም እዚ ናይ ምርቓ መዓልትኩም ፍሉይ ናይ ሓጎስኩም መዓልቲ ይገብሮ ንስኹም ከምዚ ንኽትምረቑ ብዙሓት ብፀትኩም መማሃርትኩም ዝነበሩ ኣዕረኽትኩም ኣሕዋትኩም ወለድኩም ዘይትካእ ህይወቶም ገቢሮም እሞ እዚ ዕለት እትሕጎስሉ ጥራሕ እንተይኮነስ ምልስልኩም سماعتاتنا تذكرلو حدروم نمخبار قالت تأتولو قالكم التحدثلون علاتون كخون يقبا توكالي تمهارو يونيفرسيتي عديقرات تمهاراي فانيل اب يونيفرسيتي زرخبنا يفلطتن تمكرون كابزوصينا حبرتسبنا بتكبار انغلغلولن لوطي انمصولن صعري كنغبرينا يلو وين يعديقرات كتما اكابابينا ماهبرسب استخبركم نبرتي كتم عدقراتن كبابيان أب أوان صوان كويناتن حبحبكم نايخم دحننتن حليكم فقرر إيخم نايخم عدقراتن عاناز تمهرنا لا ترح زي كوناتس كال ايت تولد عدنا ايا نزقوركم لنا خلو كاب لبئنا نمسجن كاب زي وصينا دما نمحبر سبنا بستمهرنا يكنا قلقلينا